ہاں جی۔ ہیلو۔ ہاں، ہاں۔ کیا حال ہے بھائی؟ خیر ہے بھائی۔ کتھاں ہے بھائی؟ میں، کون ہے؟ تساں کتھاں ہے بھائی؟ میں ڳالھ کرݨی ہے۔ کہیں دے نال؟ سدھرا نال۔ وت توں سدھرا والا آپ ہیں۔ اوئے نہ توں فجر ݙیہدا ہیں، نہ توں شام ݙیہدا ہیں، ودھی چودا کے چاہندا کیں؟ چوت میݙی چوت مرینا تے ݙس۔ توں ڈھیر اکا ٻیٹھے، تیکوں ڈھیر ہوشیاری چڑھی ٻیٹھی ہے، تے میں تیار ہاں۔ مرضی ہے یار، مہربانی کریں، احترام یار۔ ہتھ ماراں تے کڈھاں کتھوں؟ میں کہیں سدھرا دھی دی چوت کوں نہ ڄاݨدا، تے میں 35 دفعہ ݙسائے۔ تیکوں ڈھیر گرمی ہے تے چلو میں ݙینا چا تیکوں، میݙی جان چھوڑ ݙے۔ نہیں یار، اے ڳالھ نہیں، میں ڳالھ کہیں جھی ڳالھ ہے یار، توں چاہندا کیں، توں اپݨا آخری فیصلہ میکوں ݙس۔ ہیں؟ توں کیا چاہندیں؟ توں تھی چود ایݙا اکا پیئیں، توں اکا تیکوں آرام نہیں پیا آندا ہے، تھی چود لُلی ہے، توں کیبلاں چائی ودیں ساݙے کیتے۔ یار، میں ڳالھ کرݨی ہے، میں کوئی غلط تاں نہیں آکھیا۔ یار، ڳالھ توں دے نال کیڑھی ڳالھ کرݨی، میکوں ݙس، چل میں کرینا۔ توں ڳالھ کراویں آ چا واسطے۔ میں کیویں کراواں جیلے میں اونکوں نہ ڄاݨدا؟ وے قرآن چاواں تیݙے اڳوں، میں کہیں سدھرا دنیا چ نہ ہی کݙاں نہیں سݨا۔ توں کتھوں میݙے ڳل پئے ڳئیں؟ تیکوں کیڑھے بھیݨ دے تیتے نمبر ݙتا ہے میݙا؟ بھائی، اے میکوں سدھرا نمبر ݙتا ہے۔ لعنت سدھرا دی بوٹی دی وچلی کلی چ ݙیواں۔ لعنت بشریٰ دے میں تاں پیو دے کناں چ چاڑھاں، کیڑھی اے سدھرا؟ بھائی، ڳالھیاں نہ کڈھو اوکوں، او میݙی دوست ہے۔ مزہ نہ آ ڳیا نوکری دا؟ دوستی ہے۔ تے دوست ہے تاں اونہیں کوں یہے نا، توں میکوں یدھی پئیں۔ بھائی، میں غلط نہیں آکھیا، میں ڳالھ کرݨی ہے ایندے نال، مہربانی کرو۔ تے تیکوں سمجھ نہیں آندی، توں کو بھئی کیڑھی زبان ہے تیکوں ݙساں بھی میں نہ ڄاݨدا کہیں سدھرا سدھرا کوں۔ توں کیڑھی زبان سݨدیں، توں کیڑھے بھگوان کوں مندیں، خدا کوں مندیں، کے بلا کوں، یہودی ہیں، ٻدھ مت ہیں، کے بلا ہیں توں؟ اچھا، ہݨ ڳالھ نہیں کریندا بھائی؟ اے ہاں۔ کرائنا، کرائنا میں۔ ہے میݙی ماں، میں اوندے نال کرائنا تیݙی ڳالھ۔ اوئے نہ ڄاݨدا وے، میں نہ ڄاݨدا کہیں سدھرا سدھرا کوں، پتہ نہیں۔ توں ہیں کون؟ توں کیڑھی جاہ دا ہیں؟ میں بکھر دا بھائی۔ بکھر کیڑھی جاہ دا؟ کوٹلہ جام۔ کوٹلہ جام کتھاں؟ اچھا، کوٹلے دا ہے۔ جی ہاں۔ تے اے سدھرا بوسڑی کیڑھی جاہ دی ہے؟ اے اتھوں بیہل دی۔ بیہل دی ہے۔ میں نہ کوٹلے دا، نہ بیہل دا۔ میں ہاں ہک ٻئی جاہ دا۔ کیڑھی جاہ؟ تے توں میکوں کیا کرینا ہے؟ میں ہک ٻئی جاہ دا۔ تے توں مہربانی کیتی کر لالا، میں ہتھ ٻدھی ٻیٹھاں، میں کم کار والا بندہ، تیݙی وچ پوں پوں 24 گھنٹے لڳی کھڑی ہے۔ اچھا۔ ہاں۔ ساݙے تے دیا کیتی ونڄے، ساݙے تے رحم دی اپیل ہے۔ ہیں؟ مرضی ہے، میں تاں تیݙی نہ کرے فون دا۔ بس ٹھیک، ٹھیک، مہربانی، thank you.